السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تنكحوا ما نكح آباؤكم من النساء إلا ما قد سلف إنه كان فاحشة ومقتا وساء سبيلا. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن، فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم، وحلائل أبنائكم الذين من أصلابكم، وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف، إن الله كان غفورا رحيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیر مزاریں بلوچ و آئی بچ و دوتگ۔ اے مبارکیں آیت سانگ و سودا و ازدواجی ہما جاگہاں پیش داریت کہ اودا دست دور دیگ نہ بوت، یعنی ہما جاگہ کہ پہ نکاح ءَ ہمیشہ واسطہ حرام۔ چہ آیاں لہتے نسب و خونیگیں، لہتے شیر ورگیگیں و لہتے سانگ بندیگیں۔ بلے اول چہ آیاں مشرکانی یک کوہنیں رسم و دودی ءَ، کافرانی یک کوہنیں قانونی ءَ منسوخی و حکم پرشگی۔ و آ اشی کہ آ زمانگ ءَ کسی وفات بوتا، گڑا آئی جنیں آدم پر آئی مردماں نکاح جائز بوتا، پر آئی چکاں بطور خاص۔ پت مرتا، دو سے سانگے بوتا کہ پش کپتگا، گڑا آئی چکاں گچین کرتا، یکے ایش، یکے آئی، یکے آئی، چونیں۔ یعنی ماتو آئین نزدیکا ماتے حساب نہ بوتا و ارا حیثیتے نہ بوتا۔ قرآن منع فرمائیت، ولا تنكحوا ما نكح آباؤكم۔ کسی کہ شمئے پتان نکاح کرتا و آ جنیں آدم پہ شما ماتے، پہ ہمیشہ واسطہ پتی طلاق بدن کہ ہم تئی ماتے، یلئی مدن تئی ماتے، پت بمری کہ ہم اے ماتی جہتا حرام پہ اولاد۔ الا ما قد سلف، ہرچی گوستہ بوتہ و شتہ، کسی اے پیمیں کارے کرتہ، ارا اللہ رب العزت ذات غفور الرحیم، بلے نون نہ۔ یعنی بوتہ و شتہ، یعنی کہ آ جنین انگا نکاح انت و داریتے، نہ۔ بوتہ گوستہ شتہ، چی غلطی کوتاہی بوتہ، آ جنین ہم نیستیں، آ قصہ ہم نیستیں، یک جرمے گناہی بوتہ، مرکا آ گوستہ و شتہ، اللہ شمارا آئی جستہ۔ بلے اے عمل کہ وتی جندے پتے سانگے جنیں آدم ءَ برے تو وتی نکاح ءَ بیارت، انه كان فاحشة، اے باز بے حیائیں کارے۔ و مقتا، اے باز ہژمناکیں ہبرے کہ اللہ ہژم ءِ تہا و غصہ ءِ تہا گیش۔ وساء سبیلا، اے باز گندگیں راہے کہ کسی اے راہ ءَ روت۔ آئی ابید اے بیان بوتگیں کہ چیرا بیان با، ایشان ہم پہ شما مسلماناں حرام۔ حرمت علیکم امہاتکم، او مسلماناں، پہ شمے جنداں شمے مات پہ شمے نکاح حرام۔ یعنی ہر کس جندے مات پر آئی نکاح حرام انت۔ شمے مات، شمے جنکیں چک، شمے گہار، شمے پتانی گہار و شمے ماتانی گہار۔ اے بوتاں۔ و بنات الاخ، شمے براتانی لوگا پیدا بوتگیں جنک، و بنات الاخت، شمے گہارانی لوگا پیدا بوتگیں جنک۔ اے تمام نسب ءِ خون ءِ بنیاد ءِ سرایاں و اے تمام تمام پہ شما حرام انت۔ وتی برازہتانی گورا شمے نکاح ءِ پیغام مروت، وتی گہارزہتانی گورا شمئے نکاح ءِ پیغام و کلہ مرو۔ شمئے پت ءِ گہار، شمئے مات ءِ گہار ہم ہمے پیما پہ شما حرام و ناجائز۔ اے بوتن نسب ءِ۔ و امہاتکم اللاتی ارضعنکم، و ہما زالبولاں کہ شمارا شیر میچینتا، آ ہم پہ نکاح چہ شمئے دستا در آہتگاں۔ آیانی حیثیت شمئے مات ءِ حیثیت۔ فقط ہمیشی اگہ بزگ تئی میراث ءِ تہا بہر نہ با، بلے آدگہ تمام حق و حقوق کہ مردم ءِ مات ءَ را ہستاں، شیر ءِ مات ءِ ہما حق۔ اے بوت یکے۔ و اخواتکم من الرضاعہ، و ہما جنک کہ تو آئی ہور شیر وارت، تئی گہار، آ حرام۔ و پشکپت سانگ ءِ حرمت، کہ سانگ ءِ بنیاد سانگ۔ و امہات نسائکم، و ہما زالبول پہ نکاح پہ شما حرام انت کہ آیانی جنک شمئے لوگا انت، یعنی شمئے وسو۔ و امہات نسائکم و ربائبکم اللاتی فی حجورکم، و شمئے ہما چکو کہ شمئے جنین آدمانی چک انت کہ شما آیانی، یعنی مات ءِ لوگ واجہ ات و یک حسابی شمئے چک۔ اشی دو شرط انت۔ یک شرطے اشیں کہ اگر گوں اے جنین ءَ کہ چکی شمئے کفالت ءَ انت، شمئے رودینگ ءِ چیرا انت، اگر نکاح بوتا و مرد و جنین ہور ہم بوتگاں، گڑا اے چک آئی واسطہ چکے، حرام۔ بلے فإن لم تکونوا دخلتم بهن، اگر شما یک زالے نکاح کرتہ و بلے تنی وقتی شمئے گوں زالبولا دو پہ دوئی و تنہائی نہ بوتہ و ہمے وقتا یک ہنچیں واقعہ حادثہ پیش آہتہ کہ شما ایشرا یلہ بدیت و ایشی یک چکی کہ ہستی جنکیں آرا اگر سانگ بکنیت، اے جائز۔ یعنی تنی وقتی گوں اے جنینا شما ہور نہ بوتگے، یک نکاحے سر گوستہ و بس، و خبر دیما نہ شتہ۔ گڑا اے گپ ہستیں کہ آئی جنک نکاح تہا آہتگاں۔ بلے اگر شما آ جنین شما دو پہ دو بوتیت، آ جنین گوں وتی مردا دو پہ دو بوت، آ جنک ءِ جنکیں چک، آ زالبول ءِ جنکیں چک پہ اے مردا شریعت مطابق چک انت و پہ نکاح حرام۔ اے بوتا۔ و سانگی حرمت بنیاد سر دگہ یک چیزے، حلائل ابنائکم الذین من اصلابکم، شمئے نشار پہ نکاح شمئے سر حرام۔ عرب تہا دو چیز ہستن، یک چکی و ہمایت کہ خدا مردما را داتا تو آئی لوگا پیدا بوت۔ عرب تہا اے رسم ہم ہست کہ وت چہ یکے زرتش و آرا چکی نام و درجہ اش دات، بغیر شیری و بغیر خونی شرکت و وتی چکش کرت و آئی مانا و ای چک مانا یکی ات۔ اسلام فرمان کن نہ، آ چکی کہ تئی میراث واہندیں، آ چکی کہ تئی خونے معاملاتانی تہا حلال و حرام فرقہ کن، ہما تئی چکے۔ آرا کہ تو رودینے، بے شک تو چکے درجہ دیئے، ترا اللہ اشی اجرا دا، لیکن آ تئی چک نہ انت و آ اے حسابانی تہا نہ انت۔ پمیشا ہما زالبول کہ مردمے چکے نکاح آئیں و کجام یک وڑی آ زالبول پدا چہ ای مردکے چکا، یعنی نشار کہ چہ مردے لوگا و چہ آئی چکان درہت و شت، آئی حرمت پش کپت، آ حرام پہ ای مرد نکاح و سانگ۔ و آخری، وان تجمعوا بین الاختین، اے ہم اللہ حرام کرتہ کہ شما دو گہار یکیں دمان و جاہ و وقتا وتی سانگ تہا بیارے۔ اے حرام۔ ہاں، یک گہارے وفات بوت، دومی ءَ را سانگ کو، یا یکے جدا بوت، طلاقی کجام یک چیزی بنیادا دومی ءَ را نکاح کو، اے جائز۔ بلے دوئیناں یک جا، یک وقتا، یکیں نکاح تہا زورگ، اے حرام۔ اشی ہچ پیمیں۔ بلے پدا ہم فرمان کا، الا ما قد سلف۔ ہرچی کہ پیشا چہ اسلام و ساری تر مردمان نزانتا و کرتگ شتگا، پرواہ نہیں۔ اللہ پاک آیانا اے چیز و پدا فرمان کہ ان اللہ کان غفورا رحیما۔ اللہ رب العزت ذات بے اندازہ بخشوک و باز مہربان ہے۔ چشیں جرم، چشیں گناہ، چشیں کمی کوتاہی، پہ بے علمی، پہ نازانتی چہ انساناں سرزد بنت و کاینت و رواں۔ اللہ رب العزت شان حساب نہ کن۔ باغی مبت مگردے۔ اللہ حکم شمئے دیما انت، اے چیز حرام ہے، اے حلال ہے، اے پاک ہے، ملا پاشے تو مروے۔ آ دگراں اللہ بخشی تو معاف کن۔ اے پیمینا گڑا اللہ قانون ہست۔ و اللہ وتی قانون چہ پیم کہ مناسب زانت، چہ پیم کہ ای مرضی و منشے بیت، آرا استعمال۔ ان اللہ کان غفورا رحیما۔ نو مطلب اش کہ اے سورت کہ لوگی و ازدواجی و مرد و جنینانی حق و حقوق و معاشرہ تہا انسانی دوئیں طبقاتانی کمی و گیشی و آیانی حق و باطن و باطل، حق و باطل فیصلہ یک کن، آ شریعت مطابقا اے شمئے زند قوانین، اے شمئے زند اصول و راہ و رہبند۔ پہ ہمے راہ و رہبند روگ نتیجہ آ شمئے ادے زند، ہمے زند در حقیقت یک زندے خوشگواریں و وشتامیں، بلے اللہ دربار اشرا یک عبادتی درجہ رسیت و قیامت روچا اللہ ہمشی واسطہ شمارا اجر و مزد دنت۔ فقط اے قانون و اے اصولاں رعایت بکنیں کہ ایشانی رعایت شمئے دین و دنیا تہا خیر۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچیں دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہی درگوز کنات و اے دمان و دانک منی و شمئے و مئے و شمئے عزیزانی دنیا و آخرت خیر سبب بباتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.